حلال بخوری حلالو کی برکت تے حرامو کی برکت نشتا حلال رزق چے خوری دا حلالو دیر لوی خیر دے پا حلال رزق کے حرام سڑے حضرت انس رضی اللہ عنہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاص صحابی دے لسکالے دا پیغمبر علیہ السلام خدمت کردے دے یوزلی حضور پاک تا عرضو کا اللہ رسول ما تا دا سے دعاو کا چے ما اللہ مستجاب الدعوات کی ناشنا دعا نو چیز اس غوارم چے خدای پاک آگا سے کئی حالانکہ دتا رسول اللہ مبارک درے دعا گا نکلی دی مور راوستا ام سلیم اور رسول اللہ مبارک تکینو اور توی غنیسون خادمو کا دا انس گوٹے دی خدمت کئی فدعو اللہ لہو دا خدای ندر پارا سوالو کا نو رسول اللہ مبارک ولی دا سی دعا گوختا اللہم مبارک لہو فی عمره و مالی و ولده خدای عمر کے مولا برکت واچوا مال کے مولا برکت واچوا او بچو کے مولا برکت واچوا نو اگا دعا دا پیغمبر مبارک قبول شو اخیرہ کے دے بسری تتلے دے او دا حضرت انس پا بسرہ کے آخر من مات من الصحابت بالبسرت پا بسرہ کے خیری صحابی دا وفات شوید پا بسرہ کے او دا حضرت امام ابو حنیف رحمت اللہ علیہ چھے کم صحابہ سر ملاقات شبی یو پاکی حضرت انس ابن مالک دے نو دے وی دا حضور پاک دعا راتو لگی دا وی دا خلق و باغون پکال کی یو ظلمے وکی دا ما باغ پکال کی دو ظلمے وکی مال کے برکت دا او ایخ پا عمر کی برکت سدے وی سلو تقریب بلکہ سلو نوڑے دلے ما نمی غاخ پریوتے دے نمی گیر الاسبین جوی دا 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 عمر برکت ٹک ٹاکیں برابر او اولاد کے برکت سرے وی تر اسا پورے ما دو کم سل بچین وسی اولی دل دو کم سل بچین وسی میں اولی دل او وی نور دے پہ کہ خدای خیر واجی جی نور سونا را روان دا برکت نو اغا حضور پاک نا بل سوال کئی اللہ رسول ما تا دا سے سوال اوخا اوکا چیز مستجاب الدعوات شم چیز ما دعا قبلی گی چیز دس دعا کم چی اللہ قبلی رسول اللہ مبارک و تاجیب لفظ وی اتاسو تم بیم کہ کم انسان وی ذری مستجاب الدعوات شم دما کم دعا کم قبلی گی نو اداتا کرے ار سڑی دا دے اہل گردی دی شی ار سڑی نا مستجاب الدعوات گردی دی شی رسول اللہ مبارک و تصور فرمائی وی حلال اگٹو حلال اخرى بس حلال کماؤ اور حلال کاؤ حلال اگتاو حلال اخرى بس ولی چھے کم انسان ترغیب و ترہیب کی دا منظری علی کی چھے کم انسان حرامن وڑے اخری حرامن وڑے یون وڑے سلویخ تروزو پوری دا دعا نقبلی بس خبر اخلاص من چھے غیبو کنا اللہ زمان دعا نقبلی زنانا چه غیوی زمان دوا نقبلیگی سلی چه غیوی جی تحجد وقت پاسی دم دوا میں خلش نشو نقبلیگی سورہ یاسین حاجت پورا کی گیا غلولم دوا نقبلیگی سارا و مخام خودی تا چه غیوام دوا تا حضرت موسیٰ علیہ السلام پلا را روان دی جلیل القدر پیغمبر دی او یو سلی لگیا دی دعا گانی کئی او دا سی دوا دی سلی شروع کردی دا چی جاری او گیرے طول دا اوخ کو ندک دا او دا اللہ صفتونا کہ یا اللہ یا اللہ یا اللہ تا مہربانی خدای تا دعا قبلے اللہ زا محتاج امسا جاتا دا خدای صفتونا و صفتونا او لگیا دی رب العالمین تا حضرت موسیٰ علیہ السلام شا تا ادرے دا چی دا سالی خود مومدی دے زا خوی لانیم لی دلے خوچی دے دعا کی زا پیمین وے دا قبلے دو والا دعا تا بس ان خدای نا قبلے دے جلاتے ہو گورا دے لاس چیدہ وجود رپی دے اللہ دے یارینا دے رپی دلو تے ہو گورا دے چگو تے ہو گورا او یوازی لگیا دے سوکشتا دے منو بانڈی تا سہرا ترو تے دے خدای تا چگی ہوئی شکل ام دا غریبے او دا جزے جوڑ کرے دے او شکل شاہتا و تغلی غندے ادرے دے چیدے دعا کئی زبا پی آمین وے ما فورا جبریل علیہ السلام راغی موسیٰ سچل دے وی دا دے سڑی دوا تا حیران شم دا دے جڑا تا حیران شم اجزے تا و رپے دو تا و چگو تا او دے بیریا دعا گانو تا دا تا و دردم کے دے دعا کئی زبا پیمین میں قبلی گی برادا وی دے نقبلی برادا تے شاہ برادا نقبلی گی ولی نقبلی گی وی حرام گیڑا گی برادا جامعہ چا چولی دا غا حرام دا کمزے کی چی اسی گی غم حرام دا بس خبر اخلاص جامع حرام خیٹا کے حرام اور کم کور کے چیزی گیا کہ حرام دوائی دی چگے کرنے خدای تا نقب لے گی خبر اخلاص شو نو کزان نمستجاب دعوات جوڑو رواری جدا ما دعا دی قبول شی اوزا کما دعا کم خدای قبول کی حرام پرید باس
توبه واسه ده حرامونه ذکر رسول الله مبارک فرمای اغلحم نبت من سحت چه کما وخه ده حرامونه زرغونه ده فنارو اولا حدیث ده سرز اولا بها ده سرز اور لایق ده باس خبر اخلاص حرام خرط خداش شده حلال رزق خورا دعا بده خدای قبلی حلال جامع چوا دعا بده خدای قبلی حلال کور کے اسے گا دعا بدے خدا قبلی او کتا حرام خوری کے پقلار کے نا فریادو نمکہ وزما دعا کو مونا قبلی گی دعا کو مونا قبلی گی دعا کو مونا قبلی گی سب قبول شے وابانے ٹولر اس پردے گیا خورے پردے شوتل پہ خورے پمیخ بانے ٹولر پردے بوسالہ دے شپے روڑے آگا پہ خورے خشاک بانے چور بلے ٹولر اس پردی خشاک روڑے آگا پہ خورے دا سلک بوٹی وے آگا روڑے بل خورے بل خورے آگا پہ روڑے کم دے نمک قبول شے قبلی گی شپے اوزی او سبزے پردے تغکے دے پردو وگو لننے اوزی او چیزا او دسماتی کم او دودری رامات کی جیب کے واچھے پا بچو اے مخرے پخپلے مخرے سپے مخورا کنم مرد لوگی خونم رے قبر لبا ندی تا اخیرت لبا ندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یو صحابی را غی اللہ رسول قدد اللہ پلار کی او جنگے گا مقبلن غیر مدبرن مخ پا مخشات کے گا ممنا کم خواب ازم ہوئی جنت کہ دا صلی اللہ حضور پاک صحابی اور لگوی دا صلی راوالا وے رد دو حراویلا وے چی راوی استا وی تاسوی میں کدا اللہ لار کدا کافر اس رو جنگے گم مخ پا مخ او شاکو ممنا نمال با خود سر کی تاوی جنت وی نا یو خبر آورا وی کدا اللہ پا لار کے مخ پا مخ او جنگے دے اللہ لار کے کافر اس رو او شید شوی بالفرض بیاد خود جم دی اگر چی بیا نجم دیکھے گی بیا دے خدا جم دیکھو بیا دا غصے ہو جنگے گی او بیا شہید شوے بالفرض بیا دے خدا جم دیکھے او بیا ام دا غصے ہو جنگے دے اللہ دا رضا دا پارا کافر و سرا او بیا شہید شوے اللہ بجنت تزی چی پردے قرض درباندی نی او چی دوم را دا گتا مبارک ادا سکلا چی دوم را پردے حق درباندی پوری جنت تا نشت لے الان جبریل اس جبریل لاغی وقال لی ها کا دامات دا خبر اوکلا ہم سونا حرام پوری سمرا من حرام خود بچو دا پارا قسم پا خدا کدی پکار شی خدا دا پارا واللہ کدی پکار شی خویندو دا پارا زمان پا رب کدی پکار شی یوم یفل المرء من اخیه و امیه و صاحبته و بنیه خود قیامت پا روز با یوم النتخبی میا اگا بچی با دی پکاری کی چی حلال دی ولو گٹا و دی پی علم کو و دی پی قرآن و دی قرآن تلاوت کی و تان پا دی منزون و دستون و ذکرون اکی نانو دی نپکاری نان لولی خیرت خرابی دی پردو دا پارا از دی نپکاری او چی لال مل شو بید دا گا سلو اختیمال و اختی دا خلق و دا خاطرہ کدر پسیو کا جی خلق وی پلار پسیدو خیرات و نو ہم سلو اختیب شریعت کی نشتا نجو میشتا و نشتا لو اختیش و نپا گدری میشتا نام پا شریعت کی نشتا خیرات تر وقت کولشه و ارده که کولشه او دا مخصوص چی من کو دا پا شریعت کی نشتا دا نا صحابو کردی دا رسول اللہ مبارک کردی او من خلق ایسا لکو من دیرو خلقو تاوی لکا غریب مکو دا سخاتون و دا شی مکو وی خلقوی چیارو دا پلار دا پاریلو سو نکلی دا با ریاد تشوار سو دب تاو خورده دا زمارون و لنبه خبر دا حلالو قاری تویف